اوئے، ولا توں آ ڳئی میرے گھر؟ تیکوں کتنی دفعہ آکھیم کہ میرے گھر نہ آیا کر تے اپݨی شکل میکوں نہ ݙکھائی کر یا منحوس۔ تساں کیہو جہے چاچے وے؟ اوئے، کیہو جہے چاچے؟ میں ایہو جہا چاچا ہاں۔ چاچے تاں پیو ہوندے ہن۔ کئیں آکھی؟ پیو پیو ہوندے تے چاچا چاچا ہوندے۔ تے بھتریجے اولاد اگر پتر بݨے نا، ولا تاں دنیا ہی تر ونڄے ہا۔ چاچا۔ چل نکل ونڄ توں۔ تساں میری جائیداد تے قبضہ کر گھدے وے۔ کیڑھی جائیداد؟ تساں میرے مال تے قبضہ کر گھدے وے۔ میں تاں کجھ نہیں آکھیا۔ اوئے بکواس بند کر، کیڑھی جائیداد تے کیڑھا مال؟ توں ہاویں چندرا، منحوس، اپݨے پیو دا سر چٹ کیتی۔ چندرا ہاویں تاں تیرا پیو سارا کجھ میرے ناویں لا تے ڳیا۔ چل نکل۔ چاچا سئیں، میں تاں اتھوں کا نکل ویساں۔ جیں ویلے تساں ہیں جہان چوں نکلسو، اڳلے جہان ونڄ تے میرے پیو کوں کیا منہ ݙکھیسو؟ ایہو منہ ݙکھیساں جیڑھا ہے۔ او میرا بھرا ہا، میں ہوندا بھرا ہاں۔ میں تیرے نال کوئی ناانصافی نہیں کیتی کرا پتر۔ ناانصافی اگر کر ڳئے، تیرا پیو کر ڳیا ہوسے۔ چل بھائی۔ چاچا سئیں، تساں ٹھیک نہیں وے کریندے پئے میرے نال۔ توں کیڑھا ٹھیک کریندا پئے؟ تیکوں سو دفعہ کہ میرے سامݨے نہ آیا کر، میرا خون کھولݨ پئے ویندے۔ چل ونڄ اتھوں، بکواس بند کر۔ میکوں توں بھمدا ہی کینویں، ݙوجھا اڳوں آ کھڑدی۔ چاچا سئیں، ٹھیک ہے، تساں میکوں میری جائیداد نہ ݙیو، لیکن سانولی میری بچپن دی منگیتر ہے، اوندے نال تاں میری شادی کروا ݙیو۔ اے بکواس بند کر، اپݨے پلیت منہ دے اتے میری دھی دا ناں نہ گھن۔ چلا ونڄ اتھوں، میں تیکوں ݙیکھݨ نہیں چاہندا تے تیکوں اپݨی دھی دا رشتہ ݙے ݙیواں۔ بھلے بھئی بھلے، چل نکل، کل میری دھی دی برات ہے، ٹھیک ہے؟ تے میکوں آس پاس کتھاؤں نظر نہ آویں، جے نظر آیو نا، ہوں برات دے وچ تیری میں کت کڈھیساں۔ چاچا سئیں، تساں ٹھیک نہیں وے کریندے پئے۔ وے چل وے چل، ٹھیک نہیں وے کریندے پئے۔ ہݨ میں تیں کنوں پچھساں کہ میں ٹھیک کریندا پیاں یا غلط؟ نکل ونڄ توں، توں ہئیں منحوس، اپݨے پیو دا سر چٹ کیتا ہوئے تے میری دھی دی خوشیاں دے اتے متاں اے منحوس سایہ پیا پاویں۔ چل، چل، نظر نہ آویں میکوں۔ صرف اور صرف میری جائیداد ہتھیاوݨ دی خاطر توں میکوں منحوس بݨائی کھڑی۔ بہرحال چاچا، تیں وی ہک ݙینہہ مرݨا ہے تے تیں وی حساب ݙیوݨا ہے۔ میں تیکوں معاف کائنا کریساں۔ اوئے، میں تیکوں آہدا پیاں، نکل ونڄ توں میری اکھیں دے سامݨے۔ چل۔ بدبخت، منحوس نہیں تاں میں تیرا چہرہ ݙیکھݨ نہیں چاہندا۔ توں میرے کنے ول ول آویں تے ول رشتے دی امید۔ پاگل آ، تیکوں کوڑی کوڑی توں محتاج کر وی ݙتم تے مزید وی تیکوں کر ݙیساں۔ بے وقوف۔ مصطفیٰ۔ سانولی۔ اڄ میں تیکوں آخری واری ملݨ آئی ہاں۔ تے ہوں توں بعد توں میکوں بھل ونڄݨے۔ کیا آہدی پئی سانولی توں؟ توں جیڑھے ٹائم میرے نال پیار محبت دیاں پینگھاں پاتیاں ہاوی، ہوں ویلے توں کتھاں ہاویں؟ ہݨ جیں ویلے پیار اتنا ودھ ڳئے کہ ہݨ توں آہدی میکوں بھل ونڄیں توں۔ میں تیکوں بھل سڳداں، میں تیکوں مر تے تاں بھل سڳداں، لیکن میں تیکوں زندگی اچ نہیں بھل سڳدا۔ سانولی، توں ݙیکھ گھدی نا، تیرے پیو نے میرے نال کیا سلوک کیتے۔ میری جائیداد تے وی قبضہ کر گھدس، میرا مال، میرا زمیناں، میکوں دھکے ݙے تے کڈھ ݙتس۔ چلو کوئی ڳالھ نہیں، ساریاں جائیداداں گھن گھنے، ہر چیز میرے کولوں گھن گھنے، لیکن تیکوں تاں میکوں ݙے ݙیوے۔ او آہدے دفع تھی ونڄ اتھوں کر۔ میں ایندی ٻی جاہ تے شادی کریندا پیاں۔ سانولی، توں کیا ٻی جاہ تے شادی کر گھنسیں؟ مصطفیٰ، میں مجبور ہاں۔ سانولی، پیار دے وچ کیا دیاں مجبوریاں؟ پہلے تاں توں میکوں آہدی ہاویں، مصطفیٰ، توں میکوں اکھیسیں تاں میں زہر کھا گھنساں، لیکن میں تیرے بغیر کہیں دی ٻئے دی ڈولی اچ کائنا ٻہساں۔ تے ہݨ توں مجبور تھی ڳئی۔ میری ڳالھ سݨ، آپاں ایویں کریندوں، آپاں اتھوں بھڄ ڄلدوں، آپاں اتنا دور بھڄ ڄلدوں کہ کوئی آپاں تک نہ پہنچ سڳے۔ نہ مصطفیٰ نہ، اڄ اے ڳالھ کیتی، دوبارہ اے ڳالھ نہ کریں۔ میں اپݨے پیو دے خلاف نہیں ونڄ سڳدی، اوندی پڳ نہیں رول سڳدی میں۔ تیکوں اپݨے پیو دی پڳ دا خیال ہے، تیکوں میرا خیال کینی؟ میرے نال جیڑھے توں وعدے کیتے ہاوی، قسماں چاتیاں ہاوی، انہیں دا توں کیا کریسیں؟ بھل ونڄ نا انہیں کوں۔ میں نہیں بھل سڳدا سانولی، میں نہیں بھل سڳدا۔ کیوں نہیں بھل سڳدا؟ دنیا تے ݙیکھ کتنیاں عورتاں ہن، کوئی وی لبھ ویسی تیکوں۔ میکوں تاں میں مجبور ہاں، میکوں معاف کر ݙے۔ میکوں لبھ ویسے، لیکن تیں جی کائنا لبھسے سانولی۔ اے ݙیکھ سانولی۔ لبھ ویسے نا، توں کوشش کر، تیکوں لبھ ویسے۔ اے ݙیکھ، میکوں نہ چھوڑ سانولی۔ میری ڳالھ سݨ، میں مر ویساں۔ میں اے ساری جائیداد تیرے پیو دے ناں کر ݙیساں۔ میکوں کجھ نہیں چاہیدا، بس میکوں توں چاہیدی سانولی۔ مصطفیٰ، ڳالھ کوں سمجھ، کوئی کہیں واسطے کینی مردا رہندا۔ اے وقتی جوش ہے، اے صحیح تھی ویسے۔ توں کوشش کر، ٻئے پاسے اپݨے دھیان گھن ونڄ۔ تیکوں انشاءاللہ لبھ ویسے، میں دعا کریساں تیرے کیتے۔ تیکوں کوئی چنڳی چنڳی کنوار لبھ ویسے۔ اے مصطفیٰ، میں تیکوں ہݨ آخری واری ملݨ آئی ہامی۔ تے ہݨ میکوں ملݨ دی کوشش نہ کریں پیا۔ تے میں ہݨ ویندی پئی آں۔ سانولی، توں تاں میکوں روز رواوݨ دی عادت بݨا گھدی، عادت بݨا گھدی۔ سانولی، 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 میں مر ویساں تیرے بغیر۔ سانولی، میں مر ویساں۔ تیری عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ تیری عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ ٻہوں جلدی اے تیکوں، ٻہوں جلدی اے تیکوں ساکوں مار مکاوݨ دی۔ تیری عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ مکھ موڑ کے لنگھ ویندئیں، دل تروڑ کے لنگھ ویندئیں۔ مکھ موڑ کے لنگھ ویندئیں، دل تروڑ کے لنگھ ویندئیں۔ تیں قسم جو کھادی اے، تیں قسم جو کھادی اے، ساݙے درد ودھاوݨ دی۔ تیری عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ تیری عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ ٻہوں جلدی اے تیکوں، ٻہوں جلدی اے تیکوں ساکوں مار مکاوݨ دی۔ تیری عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ عادت بݨ ڳئی اے، عادت بݨ ڳئی اے۔ ساݙے نال کرے تکرارے، کرے غیراں تے اعتبارے۔ ساݙے نال کرے تکرارے، کرے غیراں تے اعتبارے۔ کوئی ڳل تئیں سکھی نہ، کوئی ڳل تئیں سکھی نہ، ہائے توڑ نبھاوݨ دی۔ تیری عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ تیری عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ ٻہوں جلدی اے تیکوں، ٻہوں جلدی اے تیکوں ساکوں مار مکاوݨ دی۔ تیری عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ صدقے گھولے۔ اساں یوسف کملے بھولے، دھیے تیݙے صدقے گھولے۔ ملی ڈھیر سزا ساکوں، ملی ڈھیر سزا ساکوں، ہائے اکھیاں لاوݨ دی۔ تیݙی عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ تیݙی عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ ٻہوں جلدی اے تیکوں، ٻہوں جلدی اے تیکوں، ساکوں مار مکاوݨ دی۔ تیݙی عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ اے کون امدے پن؟ اے ہار ہی پاتی امدے۔ میں ونڄ تے پچھدا انہاں کنوں، اے کݙے ویندے پن؟ اے شاہ والا جام۔ اتھاں کھڑ، اتھاں کھڑ۔ بابل دا پیالہ۔ وے جھمر کھیݙو۔ امڑی تے ویل the جھالا، تے ویل میݙا ڈھولی تلے آ، ڈھولی تلے آ۔ اوئے بھولا، توں نہ کھیݙ جھمر۔ واہ واہ، میں کیوں نہ جھمر کھیݙاں ابا؟ میݙی شادی تے میں جھمر کھیݙساں، میں کیوں نہ جھمر کھیݙاں؟ آ اوئے گدڑ دے منہ والیا، میں جھمر کھیݙساں، ہاں۔ اوئے میرا پتر، جیندی شادی ہوندی ہے نا، او جھمر کائنی کھیݙدا، اوندا پیو کھیݙدے، اوندے یار دوست کھیݙدن، اوندے چاچے، مامے، باقی سارے جھمر کھیݙدن۔ نہ، توں نہ، گھوٹ ہی۔ یار دوست کھیݙدن تے مطلب گھوٹ ہی کھیݙدے جھمر، آ۔ اوئے میرا پتر، جلے کہیں ٻئے دی شادی تھیسی نا، تیݙے یار دوست دی، ہاں۔ بھلا توں اتھے ہی جھمر کھیݙیں۔ خالی جل جلو، جلو۔ میں کوئی جھمر نہیں کھیݙݨ ݙیندا نا، تے میں ولا ادی کنوار دے گھر جھمر کھیݙساں۔ ہاں۔ اوئے میرا پتر، ادی کائنی، او تیݙی کنوار ہے، ادی نہیں سݙݨا، صرف کنوار سݙݨا ہے۔ نہ، ادی کنوار۔ اوئے کائنی سݙݨا۔ میرے کول جیویں عبدالغفار ہوندے نا، ایویں ادی کنوار۔ اچھا، میری ڳالھ سݨ۔ ہاں۔ اگر تیں اتھاں ادی سݙیا نا، ولا تیݙی شادی کائنا تھیسی۔ نہ، میں شادی کریساں۔ او ولا کائنا ݙیسن میرا پتر، توں صرف کنوار سݙیں۔ ݙیکھ ولا میرا سوہݨا بچہ، کنوار کیا ہے؟ ادی کنوار۔ ادی نہ یار، کنوار صرف۔ اچھا، کنوار۔ ہاں، ٹھیک ہے۔ کھیݙو جھمر کھیݙو۔ اوئے رکو، رکو، رکو۔ جی، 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 حکم۔ خیر تاں ہے، کݙے ویندے پئے وے؟ میرے پتر دی شادی ہے۔ سجو خان ہی۔ ہاں۔ اوندی دھی گھدی ہم نا، اتھائیں پرناوݨ ویندے پئے تھے۔ اچھا، اچھا۔ سجو خان دے گھر ویندے پئے وے؟ جی، جی، جی۔ سجو خان دی دھی دی شادی ہے ہی بھولے دے نال۔ جی، جی، جی۔ ڳالھ میرے کوں بھولا نہ آکھیں، پاگل دا پتر، توں بھولا، تیرا پیو بھولا، تیرا پورا خاندان بھولا، ہاں۔ او پتر، چپ کر، چپ کر۔ جلو یار، جلو، جلو۔ میرے کوں وی کتے جلو، میں وی جھمر شمر کھیݙدا جلساں۔ تیکوں کیا کیتے کیتی جلوں؟ او میرا چاچا ہے نا سجو خان۔ تیرا چاچا ہے؟ ہاں، ہاں۔ ولا تاں تہاکوں وی کانڈھا ہو۔ ہاں، ہاں، کانڈھا ہے نا۔ چلو، جلو، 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 جلو۔ ہاں، جلو۔ خان صاحب، وݙی ہمت کیتی ہے وے، وݙے پیر کر ہے وے۔ میری ٻالڑی دی شادی دے وچ بڑا دل خوش تھی ڳئے سئیں۔ ہاں، او ماشاءاللہ، برات ہی آ ڳئی۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ السلام علیکم دادا۔ اوئے ابو، ٻہہ، ٻہہ، اتھوں ٻہہ۔ ٻہو، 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 ٻہو۔ ٻہہ میرا پتر، ٻہہ۔ ٻہو، ٻہو، ٻہو۔ اپݨا گھر سمجھو ایکوں، ٻہو، ٻہو۔ جی، ہاں۔ تیکوں آکھیا ہم نا کہ میری دھی دی خوشیں دے اتے منحوسات دا سایہ نہ سٹیں۔ بدبختا، ولا توں آ ڳئی برات دے نال۔ ایں توں پہلے کہ میں تیری اتھائیں کر طبیعت بݨا ݙیواں تے ساری دنیا تماشا ݙیکھسے، چپ کر تے توں چلا ونڄ۔ میری خوشی کوں تماشا نہ بݨا، چلا ونڄ توں۔ اوئے چاچا سئیں، اوہ میکوں آپ گھدی آئن۔ میکوں آکھے نا ساݙے نال نال ڄل پیا توں۔ میں انہاں کوں ݙسیم، میں کہ میرے چاچے دا گھر ہے، او میرے چاچے دی دھی ہے، جیندی شادی ہے۔ اچھا ڳالھ سݨو، اونویں تاں چلو میکوں تساں نہیں ویاوݨ ݙیندے، چلو اپݨی خوشی تے میکوں شامل تھیوݨ ݙیو، میں کوئی ایہو جہی حرکت کائنا کریساں۔ بکواس بند کریں، چپ کر تے اتھیں ٻہہ تھی، نہ تاں میں تیکوں گوگا ݙے تے مار گھتیساں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چپ کر تے ٻہہ تھی، ٻہہ تھی۔ ٹھیک ہے۔ چاچا، کیݙے ڳیا وے؟ جی۔ کیا حال ہے بابا؟ ٹھیک ہے؟ وضو کرݨ ڳیا وے؟ اقبال سئیں، ماشاءاللہ، خیر خیریت نال پڄ ڳیو۔ الحمدللہ، الحمدللہ۔ ماشاءاللہ، بھتریجا تیرا چنڳا ہے۔ رستے وچ ملیا، آکھے میکوں نال گھدی چلو۔ میں آکھیا چلو چلو۔ دادا، چنڳا ہے تیرا بھتریجا، جھمر کھیݙی ہے۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، واہ، میری شادی جھمر کھیݙی نا۔ ہاں۔ میں ول تیری شادی جھمر کھیݙساں۔ اچھا۔ چاچا، میں ادی کنوار کتھاں ہے؟ جلدی کرو، کنوار کوں گھن آؤ جی، کنوار کوں۔ ادی نہیں آکھݨا۔ تے کیا آکھݨا ہے؟ کنوار ہے بس۔ کنوار ہے؟ ہاں۔ کنوار، کنوار کوں گھن آؤ۔ چلو، چلو، تساں ٻہو، میں کنوار کوں گھن آواں۔ ٹھیک ہے؟ جلدی گھن آؤ۔ دادا بڑا چنڳا ہے۔ اے کنوار کوں گھن آؤسے، کنوار کوں گھن آؤسے۔ اے توں کیوں ٻیٹھیں باندر، دادے دی جگہ ہور ٻہہ۔ وے بھولا۔ ہاں۔ تیری جیندے نال شادی تھیندی پئی ہے نا، ہاں، او پہلے میری منگیتر ہاوی۔ اچھا، کوڑ نہ مار، میں چاٹ بݨسے تیکوں۔ وے میکوں تیرے سر دی قسم ہے، میں کوڑ ماراں توں پھڑک تے مر پویں۔ میری قسم ہے، میں کوڑ چا۔ اوئے بددعاواں نہ ݙیوو میرے پتر کوں۔ اوئے چاچا سئیں، اتھوں کر بھڄ ونڄو تساں۔ کیوں؟ میری ڳالھ تساں اگر منو نا، ہاں۔ او تہاݙی مرضی ہے، حالانکہ میری منگیتر ہے، میں ایندے نال شادی کائنی کیتی۔ اے شراب پیندی ہے وے۔ شراب پیندی ہے؟ ہاں۔ شراب پیندی ہے؟ ہاں۔ چلو میں لال تے پیساں اوندے نال۔ جوا کھیݙدی ہے وے۔ جوا کھیݙدی ہے؟ چرس وی پیندی ہے وے۔ ہاں؟ ہاں، ٻیا میں تہاکوں میں کیا ݙساں؟ چھی ست دفعہ گھروں بھڄ وی ڳئی ہے۔ تے ہیندے وستی دے وچ کوئی ایہو جہا چھوکرا کائنی جیندے نال ہیندا تعلق نہ ہووے۔ اونویں اگر تساں شادی کرنی ہے، تہاݙی مرضی ہے، میکوں کوئی اعتراض کائنی۔ ہاں، اے کنوار چندری تے نہیں، اے کوڑ تے نہیں مریندا، پچھ، پچھ، توں کوڑ مریندی پئی؟ میکوں کیا ضرورت ہے سئیں کوڑ مارݨ دی، میری تاں سوتر ہے۔ میں ہتھوں تاں جان چھٹدی پئی ہے، جتھے ویندی ہے ونڄے، میکوں کیا؟ سوتر کیا ہوندی، بھیݨ ہوندی ہے؟ ہاں، تیری بھیݨ ہے جی۔ با، اے کیا آہدے؟ ہݨ پچھ لے کیا ڳالھ کرݨا کرے؟ چپ کر، چپ کر۔ کنوار آندی پئی۔ آؤ بیٹا، آؤ، آؤ۔ اچھا، ایندا مطلب ہے میں کوڑ مارے نے۔ ٻہو، ٻہو، ٻہو۔ ایݙے تھی آؤ، ایݙے تھی آؤ۔ ملا سئیں، ایݙے تھی آؤ۔ کھلو، ہک منٹ کھلو۔ میکوں تھوڑی جھمر لاوݨ ݙیو۔ اوئے، ٻہہ نا چپ کر تے۔ کنوار آ ڳئی، میں جھمر لاوݨ ݙیو یار۔ ٻہو، ٻہو۔ کیا ہے؟ چاچا، توں ٻہہ، توں ٻہہ۔ اپݨی نکی نال ٻہہ، میں تاں بھڄ ونڄاں۔ چپ کر ٻہہ وے۔ ہاں سئیں، تساں میں کنوں اے ڳالھ لکائی کیوں ہے وے؟ کیڑھی سئیں، اقبال سئیں؟ اوئے، ایہا ہے، تہاݙی چھوکری شراب پیندی ہے۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ کئیں آکھے سئیں تہاکوں؟ عورتاں شراب پیندین کیا؟ کائنی پیندیاں نا؟ ہاں۔ لیکن تیری دھی تاں پیندی ہے نا۔ اوئے سئیں، کائنی پیندی، کئیں آکھے تہاکوں؟ غلط ڳالھ ہے۔ اچھا، اے غلط ڳالھ ہے۔ اساکوں اے وی پتہ ہے کہ تیری دھی جوا وی کھیݙدی ہے۔ لا حول ولا، اوئے یار، کون آکھے تیکوں؟ اچھا، کون آکھے؟ اساکوں نہیں پتہ لڳ سڳدا۔ توں ساݙے نال فراڈ کیتی، سمجھ لڳی؟ تیری دھی جوا کھیݙے، تیری دھی شراب پیوے، تیری دھی دے غلط تعلقات ہن، سمجھ لڳی؟ اساکوں ساری ڳالھیں دا پتہ لڳ ڳئے۔ اچھا، میں شراب پیندی ہاں، میں غلط تعلق رکھی ودی ہاں، ہاں؟ میں نشے کریندی ہاں۔ تہاݙی ݙیواں۔ شادی کرݨ والے۔ مردارو۔ اوئے، گھن، گھن، گھن۔ ݙیندی ہاں تہاکوں میں شادی۔ اے تاں شکر ہے۔ اے تاں کرنی سی شادی۔ اے تاں شکر ہے، میں تے کجھ کائنی آکھیا، نہ تاں میں تاں چیر ݙیواں۔ تیرے اتے الزام لاتے نے، شراب پیندی ہے، جوا کھیݙدی ہے۔ لا میری توبہ، اتنے گندے گندے الزام لاتے نے۔ میں بس، میں تاں آہداں بس اتھے کر پھڑک تے مر ونڄاں ہا میں، اے سݨݨ توں پہلے۔ ابا، اے کیا تھی ڳئے؟ ایہو رشتہ لبھیا ہوئے میرے واسطے؟ میݙا پتر، میکوں کیا پتہ، ایہو چندرے، اے کتھوں پتہ نہیں سݨ تے ڳالھیں آئن خبیث۔ نامرادا، تیݙے پتر کوں تاں ݙیوے ہی کوئی کائنا کجھ۔ جا بھولا ڳالھا، میں تاں اپݨی دھی دی زندگی سمجھ برباد پیا کریندا ہم۔ لیکن انہیں دی اصلیت سامݨے آ ڳئی ہے۔ شکر کر میݙا پتر۔ شکر ہے، شکر ہے چاچا سائیں۔ اے تاں جے ویلے شادی تھی ونڄے، ولا پتہ نہیں کیا تھی پیا سانولی دے نال۔ ہاں۔ اے تاں شکر ہے، اللہ دا شکر ہے۔ بلکہ ٹھیک اللہ دا۔ میکوں لڳدے میݙا پتر، تیݙا نصیب تیݙے سوتر نال ہی لکھیا ہویا ہے۔ بس توں ایویں سمجھ، ہݨ تیݙی شادی ہیندے نال کریندے پیوں۔ ٹھیک ہے؟ چاچا سائیں، ہک دفعہ ایہا ڳالھ ولا کریجو۔ میں اسٹامپ کر ݙیواں، سانولی دی شادی تیݙے نال تھیسے۔ ٹھیک ہے میری دھی، توں ونڄ تے تیاری کر، تے ایکوں وی میں آہداں تیار تھی آوے، ول تیݙی شادی کریندے۔ ٹھیک ہے؟ چل شاباش۔ توں ڄل، توں کوار بݨ تے میں برات گھن تے آندا پیاں۔ ٹھیک ہے؟ ڄل توں۔ شکر ہے اللہ سائیں۔ چاچا سائیں، ایں ڳالھ تے ولا پکے رہویجو۔ میں پکا ہاں، بے وقوف ہاں، میں بھٹک ڳیا ہم۔ خون تاں خون ہوندے۔ اوئے توں ہی تاں میݙی اولاد ہاویں۔ میں صرف لالچ دی پٹی میݙے اکھیں دے اتے پئے ڳئی ہئی۔ میں سمجھا ہم کہ میݙی دھی ٻاہر ونڄ تے خوش رہسے، لیکن نہیں، اپݨے اپݨے ہوندن۔ چل توں ونڄ تے تیاری کر تے تیݙی اڄ شادی کریندوں۔ اڄ شادی کریندوں؟ اڄ۔ ٹھیک ہے چاچا، ٹھیک ہے چاچا، ٹھیک ہے، ٹھیک ہے چاچا، میں ولا ویندا پیاں، میں ولا گھوڑے تے امساں۔ ٹھیک ہے چاچا، میں ویندا پیاں۔ شکر ہے اللہ سئیاں، میکوں ہک گناہ کرݨ توں بچوا ݙتی۔